مڑاہدار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ ما گپ ءُ تران کنگا ایں چابہار پورٹ ءِ پابندی ءِ حوالہ، ہندوستان ءِ مشکلات، دومی نیمگا گوادر پورٹ ءِ ایشی اپرچونٹی ءِ حوالہ۔ تو ما مروچی گپ ءُ تران کنیں، چونکہ کوئٹہ چیمبر آف کامرس ءِ یک وفدے ءَ ایران ءِ دورہ کتگ ات، تو اود ءَ بازیں چیمبر آف کامرس کہ استاں، اصفہان، تہران یا دگہ چیمبر آف کامرس آں گوں آنی ملاقات بوتگ ات۔ تو بنیادی طور ءَ بارڈر ٹریڈ ءِ حوالہ ءَ گپ بیت، تو بلوچستان یک مزنیں بارڈرے کہ استیں، آ ایران ءَ گوں لگی، بلے چیزے پابندی ءُ بندش ءِ سبب ءَ یا بارڈر ءِ بند بوگ ءَ یک بے روزگاری ءِ لہرے اتکگ۔ تو اے صورتحال ءِ سرا گپ ءُ تران کنگ ءَ مئے گوں ہمراہداری کنگ ءَ حاجی فدا حسین دشتی صاحب کہ کوئٹہ چیمبر آف کامرس سابق صدر ایں، یک رہنمائے، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام، واجہ منتوار۔ باز منتوار واجہ تو وت کشت مئے پروگرام ءَ ہوار ئے۔ تو سر ما انچو کہ شمئے دورہ کہ استیں آئی حوالہ ءَ گپ ءُ تران کنگ ءَ ایں، تو بنیادی طور ءَ شما یک وفدے ءِ ہمراہی ءَ دورہ کتگ ءَ، مختلفیں چیمبر آف کامرس کہ استاں ایران ءَ آ ملاقات کتگ ءَ، تو چے پیشرفت بوتہ شمئے چرے دورہ ءَ چہ؟ بسم اللہ الرحمن الرحیم، ما تئی منتوار آں۔ ما وا ما ادا چہ ما در اتکیں، اصل و آودا ڈیلیگیشن ءِ بزنس فورم ءِ ایرا جوائنٹ چہ میٹنگ یا آوا سالانہ 2 سال سرا باں، جام صاحب بھی اتکگا۔ تو آئی توکا ہر وقت ہمیں ہرچی ما MOUs وغیرہ باں چارگ باں نا۔ تو آئی توکا من بارٹر ٹریڈ ءَ زیادہ توجہ دیگ بیت کہ زر ءِ پابندی استیں اودا بینک ءِ، تو آئی ءَ چطور ما ایشی ءَ مینجمنٹ بکنیں۔ و پدا بارڈر اودا چیمبر ءَ انی الگ مار دعوت بوتاں، آ الگ مارا تہران چیمبر ءَ، پدا رندا اودا خاص کر ما شتیں چیا کرمان ءَ، کرمان ءِ گورنر اتکگا و آیانی چیمبر آف کامرس ءَ B2B میٹنگ کنائینتاں۔ تو باز سنگت ہمانگو بزنس بھی آیانی استیں۔ تو آ لوٹاں بچار آیانی سر پابندی سک باز آں، آ خواہش داراں کہ ما وتی بزنس ءَ لینڈ روٹ ءَ زیادہ کوشش بکنیں، زیادہ بکنیں۔ بلے چیزے مارا مسئلہ است اتاں، آ طرف ءَ ما آیان بیان کو کہ مستریں مسئلہ پیمنٹ ءِ چی ایں، آ باز تکلیف دہ ایں۔ تو ادا ایڈوانس شمئے مردم لوٹاں، ایڈوانس پیمنٹ کنے، باز برا مال لیٹ آں۔ تو نی انیگیں حالات ءَ پدا ما اسپہان ءَ شتیں، آ اسپہان ءِ توکا بھی مارا شریں ایشاں خدمت کو، اودے چیمبر ءَ بھی باز شریں اندازہ مقصد آ لوٹوکاں کہ ما ادا کار زیادہ بکنیں یا پاکستان طرفا۔ بلے نی ادا لہتے مسئلہ مسائل جنجال مئے وتی بھی استاں، ادا بھی بارڈراں، لہتے بارڈراں، لہتے چیزاں کمو سختی آں منع۔ تو ای وجہ بایدیں کہ لینڈ روٹ ہرچی استاں، اودا کمو باز سہولت دئیگ بہ بی۔ انچو ادا بارڈر انی بند کتگاں، تیل ءِ کاروبار بند ایں، بچہ مخلوق بے روزگار ایں۔ بالکل۔ مرچی ما پروگرام بیتا ادا کیچ فیسٹیول، آئی توکا منی و چے بزنس ءِ سرا ایشاں داتا بوتا۔ ما و مستریں گپ ہمے جتا کہ بابا شما روزگار پیدا کنگ لوٹے، بارڈراں نرمی بکنے، لیگل کاروبار بھی بڑی، آئی ءَ و مخلوق متوجہ بی، بلے سہولت لوٹی، دنیا توکا ہستیں، جب تک سہولت نہ دے، کم و باز ریلیف نہ دے، وہ گڑا چیزے دیما شت کن۔ تو حاجی صاحب، بنیادی طور انچو کہ بارڈر ٹریڈ ءِ تو گپ جا، ایران ءِ یک طویل بارڈر یا بلوچستان ءَ لگی، بلے ہما کراسنگ پوائنٹ کہ استاں موجود انت، چونکہ پیسری پروگرام ما تئی گوما اے بابت ءَ گپ ءُ تران کتا، تو ہما کراسنگ پوائنٹ یا ہما بارڈر ءِ حوالہ، ٹریڈ ءِ حوالہ، تو آنی سر آ غیر فعال انت۔ تو اے حوالہ شما ایرانی حکام یا آں گوں گپ ءُ ترانے کتا کہ شاں اگر فعال بہ باں، تو شمئے ہم جستیں اشیا بہا باں و دومی نیمگا اود مھلوک ءَ فائدہ رسی، اے بابت ءَ چیزے گپ ءُ تران بوتا؟ بالکل، اے وہ بچا یکے و چار مارکیٹاں، یکے و تفتان بازار چہ آوا ٹرمینل چالو بیت، اے دگہ بارڈر مارکیٹاں چیدگی ءَ کوہک بارڈر ءَ، بلے ایران طرفا کار باز سلو بیتا، اے مئے تیاراں۔ و یکے وشی چہ مستریں چہ بارڈر توکا فیسلٹی، بجلی، آپ، اے بلائیں مسئلہ۔ بجلی مئے کرا و کمی ایں۔ ما ایران والا نے گوشتا شما بایدے پنجگور ءَ کہ چیدگی بارڈر ءَ شیا بھی بجلی بدیے گو۔ دومی کار پشن ءَ ادے و کدیں بارڈر مارکیٹ انی و چالو کتگے، ماہ دو ماہ بھی، بلے ایران طرف انگا سستی ءَ ما بلائیں شکایت کتا کہ ایران والا کہ شما وتی 40 دکان ءَ ایشاں پرچہ ٹائم سرا پچ نہ کنے۔ اور ٹائم شیڈول مئے بلائیں مسئلہ ہے، مئے ہمیں لینڈ روٹ ءَ پاکستان ءِ ٹائم ادا کسٹم موجود ہیں، مال ءَ پچ بی، آ وتیگا 11 بجہ پچ کناں، 2 بجہ پدا بند کناں ایران والا۔ تو ای نی ما باز شکایت نی کتگا، ما گوشتگا کہ شمئے طرفا باید سستی مہ بی۔ شمئے طرفا امپورٹ، شمئے ایکسپورٹ زیادہ بڑھتا، زیادہ آئٹم آئے گئے، مئے وہ صرف ادا چے چاول و لاتی آئٹم روگا۔ شما ایشاں بایدیں ما تنگ مکنے و ایشاں ٹائم ءَ و شیڈول ءَ و ہر پوائنٹ ہستیں، آ پوائنٹ ءَ باقاعدہ ڈیولپمنٹ ضرورت ہے۔ آ اودا تمام سہولت بھی بہ بنگو، گاڑی والے کاں چیدگی بارڈر خواراں ساہگی نہیں۔ دوئیں سائیڈ انچشیں۔ تو مقصد ادا ریونیو بھی جنریٹ بہ گئے، ٹیکس بھی جمع بہ گئے، لیکن سہولت نہیں۔ تو حاجی صاحب، اے چار پنچ کراسنگ پوائنٹاں انچو کہ تو ذکر کو اشانی، تو اگاں اے فعال بہ باں یا ایران نیمگا چیزی کمزوری کوتاہی یا پاکستان نیمگا اے ہلاس کنگ بہ، تو شما چے سرپد بے ایشی تو کار روزگار حوالہ یا بے روزگاری ختم بوگ حوالہ چنچو پیشرفت بوت کن؟ سر، بچا بتی با صحیح اگاں فعال بہ باں، ادا ٹرانسپورٹ ءَ بھی تو وت انوالو ہے، اور لیبر سیکشن ءَ بھی تو ہے، اور باقی ادا کلیئرنگ، فارورڈنگ، امپورٹ، ایکسپورٹ ءَ تو وت انوالو ہے، بلوچ علاقہ مردم انوالو ہے، آیا فائدہ ہے رو۔ بلے ما گوشاں کہ ہما ٹریڈیج ءَ مثلاً ڈیزل ءِ مد اتکا آ بارڈر بند کنگ بیتگ، آئی ءِ بھی یک راہے پچ بہ بی تاکہ عام یک غریب پک اپ ءَ آئی ءِ گنجائش امپورٹ ایکسپورٹ ءِ فی الحال نہیں، آئی ءَ را بھی راہ و راہبندے تو بدے نا۔ آئی ءَ را یک انچیں سسٹم بکن تاکہ آ فی الحال گزارہ بکن، آستے آستے آئی ءَ را تو شفٹنگ کا لیگل آ کاروبار توکا کہ مردم ادا بغیر ای بارڈرا ہچ وڑا انی حالات انچشیں ہمچا ادا نی یک چیزے و بیتا نا مخلوقا غریبا گاڑی زرتا قسط سرا انگو آنگو وتا وامدار کتا۔ وامدار کتا ای گاڑی اچی سراجاں ای بارڈر کار بند بی۔ تو ای بلائیں مسئلہ آں، ای جنجال چارگ لوٹاں، ہر لحاظ ءَ مارا ایشانی واسطہ راہ بند کشگ لوٹی کہ ہمے پوائنٹ ہستاں و باقی آ لیگل پوائنٹ آں، اودا کار بڑھائینگ لوٹی۔ باقی انڈسٹری سیکشن ہے تو انڈسٹری سیکشن ءَ روگا نہ۔ ما نی ایران ءَ شتگیں، شہ مارا وزٹ کنائینتا ہر سٹی ءَ، مثلاً سمال انڈسٹری انچی کسانیں کسانیں انڈسٹری آں۔ علاقہ تو برو، آودا بھی ڈیولپ آں، آیانی ہر چیز ہمودا جوڑ بی۔ ایران چیا کامیاب ہیں، انچو پابندیاں باوجود؟ آئی ءَ اے چیز چہ ڈنا نہ۔ تئی کرا را مٹیریل ہمے بارڈر چہ ایران ءَ کئے، بلے چہ لاہور ءَ برو، رو، چہ کراچی ءَ رو، بلے ادا تئی انڈسٹری بہ بی، ہمدا چیز جوڑ بی، ہمدا چہ پدا ایکسپورٹ کن، گوادر پورٹ چالو بہ بی، بلائیں کار ہم۔ تو حاجی صاحب، چونکہ ایرانی تیل ءِ حوالہ تو گپ کو، تو بنیادی طور ہمے گوشگ بی کہ اے غیر قانونی، بلے چونکہ تو گوشگ کہ مردمانی مزنیں پیمانہ یا روزگار کہ ہستیں ہمے ایرانی تیل ءَ گوں وابستہ ہیں۔ تو کار ایشی ءِ سرا پابندی ہیں، ودا مہلوک کہ ہستیں، خاص طور پر مکران یا ماشکیل یا چاگی وغیرہ باز جنجال ہیں۔ تو بنیادی طور اے مسئلہ کہ ہستیں شما ایرانی حکام ءِ دیما چست کتا کہ ایشی ءَ چہ وڑا نرم کنگ بہ بی یا مئے انتظامیہ، ضلعی انتظامیہ، ما بارڈر اضلاع کہ ہستانی انتظامیہ ہم چیزی سختی ہستاں۔ اے بابت ءَ شمئے چے گپ و تران بوتا؟ ایشی سرا چو پیش رفت بوت کن، ایشی خاتمہ چو ممکن ہے؟ ایران کرا ہچ پابندی بابت نیست نا۔ ایران کرا ہچ، ایران گوشی ہرچی تو تیل برت کنے من ترا دیا۔ آو نگوشی من ترا پابندی ما جتا، بارڈرانی ادا مشکلات ما جوڑ کتگانی نا۔ ہمے کنٹانی بیتا، ادا روچے ہزاروں مردم روزگار، ہزاروں لیبر، تئی مزدور ادا آ لاپ وارتا۔ بلے تو ایشی ءَ را گرے بند کنے، عبدوئی بارڈر بند کتا، آ پنجگور انچو، آ ماشکیل انچو، اے چی وڑا چہ سسٹم چیز ڈسٹرب باں۔ بایدیں اے وڑ مہ بی، کم و باز ہمے مردماں ریلیف، ہمے مخلوق ءَ جب تک تو ریلیف نہ دے، دگہ مارا و ادا نہ انڈسٹری داتا، نہ دگہ سرکاری جابز آ و نی، آ و بہا ہیں مرچاں۔ بالکل۔ بہا بھی غریب ملت نہ کن۔ ادا تی ای بلائیں ما پرابلم ما جب تک بارڈر پچے ادا آچا ہمیں مخلوق خریداری کا، کجا خریداری کا، پاکستانی چیز زیری نا۔ چار زر کہ جوڑے گدے زیری، آ پاکستانی آ زیری، پدا پاکستانی انڈسٹری چلی۔ چار اگر کمرہ بنائینی، لوگ بنائینی، ہمدے انڈسٹری چلی، ہمدا مخلوق مزدور روزگار بی۔ تو بچار ہمے بیتا، ہمے زمبادانی برکتا ہر کسا کمو لوگے و جاگہے، کمو کمو خوشحال بیتا۔ تو مردمانی خوشحالی واسطہ دنیا توکا ہر صوبہ وتی نوعیت باں۔ تو اسلام آباد ء و کراچی ء ٹیکساں و چیاں منی سر لاگو مکن۔ منا زندگی ء آ لمحہ آ سہولت و نیست نا۔ تو بلوچستان ء را بریت ریلیف بالکل دیگ لوٹی تاکہ یک چیا بوشتی بلوچستان۔ تک آ منزل ء اوشتی، آئی ء چی بعد تو ہما ٹیکس ء لاہور ء گرے، اسلام آباد ء گرے، گڑا ادا بگر گوں، ادا مخلوق ء تنگ کن۔ تو آئی صاحب، دومی نیمگا چونکہ ما گندگا ایں کہ امریکہ ہم یک رندے پدا چابہار پورٹ کہ استیں سرا پابندی جتا، ظاہر ہے کہ ایران ء مشکل، انڈیا ء مشکلات کہ استیں گیش باں، چونکہ ایران ء سرا بازیں پابندی اور سینکشن ایں۔ سو شما ایشی ء چہ پیم چارے کہ اے نیمگا گوادر پورٹ ایں، چائنا سرمایہ کاری کنگا ایں، تو اگاں حکومت پاکستان اور چائنا گوادر پورٹ ء مزید فنکشنل اور فعال بکناں، تو اے چونیں مزنیں پیشرفتے بی بلوچستان ء حوالہ؟ بچار، مئے دستبندی ایں، ما مرچی بھی گوشتا کہ اے پورٹ 2006 ء چہ تیار ایں، دنیگا تک پرچہ فعال نہ بی۔ دنیا توکا ما آئی مثال ہمے چابہار پورٹ ء داتا کہ آ پورٹ ء مارا چہ رند چے بیتا، بلے مرچی آ اودا سئے چار شپ روچے خالی بی رو، اودا چہ ایکسپورٹ بھی بیگ ایں۔ آئی وجوہات مارا پٹگ لوٹا، ما جب تک اے مسئلہ ء جنجالاں نہ نندیں، او وتی کاروباری مخلوق ء، وتی سیاسی مخلوق ء انوالو مکنیں۔ پالیسی ساز ادارہ ہر وقت آ سیاسی مردم باں، آ باں، آئی چہ بعد کاروباری مخلوق بی، تو ایشی واسطہ راہ کش، تئی پورٹ دمانہ کامیاب بی، ترا بلائیں ایئرپورٹ یا چابہار ء مانی ایئرپورٹ ء تہران ء چہ اتکگاں، اے مئے تربت ایئرپورٹ ء چہ بھی بدتر ایں، اینچکیں ایئرپورٹ اے، ترا گوادر ء یک بلائیں ایئرپورٹ اے بیا۔ تو ہمے ایئرپورٹ کارگو ء گوں چیزاں تو سر کنگ ء نہ رسے گوں، ادا ٹرانزٹ اسٹارٹ بکن کاروبار، تو وتی پورٹ ء اسٹارٹ کن، آئی چہ بعد ہمے پورٹ ء چہ ہمدا چہ ٹرانزٹ ء تی جہاز ء ادا کارگو براں۔ اے دنیا دبئی وغیرہ اے بم مینجمنٹ لوٹی، اے نی موقع کولتیگا اودا انڈین سر پابندی، تو آ پابندی ء ادا تو زیادہ فائدہ چست کت کنے، ادا اے جلد از جلد فعال بیت کن۔ اے دو چیز تیار ہم۔ تو ایسا نوں ایران ء چابہار پورٹ ء سر پابندی لگتا، گوادر پورٹ کہ استیں، نوں آئی اہمیت شما چی سرپد بے، چچو گیش بی و چچو فائدہ بی چائنا اور پاکستان ء؟ بس فائدہ ہے، وہ کالی ما لپازی بگوشیں فائدہ ہے، بلے عملی کار چی بی؟ عملی کار جب تک مہ بی، آئے فائدہ تو چی کنے نا؟ مئے چیزے کہ ایشی ء را جلد از جلد انچیں نظامے کسانیں ٹیکسے چے کتیں، ادا چہ کار چالو کتیں۔ کار چالو بی نی گڑا مخلوق دیان بی، انویسٹر ہمدا کہ جب تک بزنس مین نہ تو مدعو نہ کنے، وسرا و کار چو نہ بن۔ ٹھیک ہے۔ باز باز منت واریں حاجی صاحب، تو وت کشت مراگش ء ہوار بوتے۔ مڑا حاجی فدا حسین دشتی صاحب چونکہ آ وتی ایران ء دورہ ء حوالہ ء دومی نیمگا بارڈر ٹریڈ ء کہ استیں آ چون دیمروی دیگ بی، فروغ دیگ بی یا کراسنگ پوائنٹ کہ استاں چے کوتاہی کمزوریں سر گپ ء تران کنگا۔ دومی نیمگا گوادر پورٹ کہ استیں وتی اہمیت ء حوالہ ء باز منفرد ایں۔ ایک اتھا و دو ما دیستہ کہ چابہار پورٹ کہ استیں انڈیا ء سرمایہ کاری اود بوتہ، بلے انڈیا کہ استیں آئی استثناء ایگزمپشن کہ استیں 29 ستمبر ء واپس زرتا۔ تو اے رعایت کہ استیں ہندوستان ء 2018 ء دیگ بوتا کہ آ افغانستان ء سنٹرل ایشیا ء تا رسائی ء واسطہ اے منصوبہ ء سرا کارا برجا بداری۔ بلے ما دیستہ کہ ایشی ء سرا ہما استثناء کہ استیں یا زورگ بوتا، چابہار بندرگاہ یا چابہار پورٹ کہ استیں ایران ء صوبہ سیستان بلوچستان ء، تو آ گولڈن گیٹ گوشگ بی۔ چونکہ اے پورٹ کہ استیں انڈیا ء پاکستان بائی پاس کتا، افغانستان و مڈل ایسٹ ء یک متبادل الٹرنیٹ تجارتی اور ٹرانزٹ راہ آئی ء فراہم کتا، بلے چونکہ ایشی سرا پابندی ہیں، نوں بازیں مسئلہ موجود ہیں۔ تو بنیادی طور گوادر پورٹ کہ استیں، اگر مزید ایشی را فعال کنگ یا ادا بزنس اور ٹریڈ ءَ گیشی دیگ، سرمایہ کاری کنگ، سرمایہ کاراناں تحفظ دیگ، آناں جوانیں راہ دیگ، تو یک مزنیں تبدیلی اور گیم چینجرے ثابت بی گوادر پورٹ ءِ حوالہ۔ چونکہ چائنا ادا مزنیں پیمانے ءَ سرمایہ کاری کنگا ایں، گوادر انٹرنیشنل ایئرپورٹ یا گوادر پورٹ یا دگہ ہمے منصوبہ کہ استاں آنی سرا کار برجاہ ایں۔ تو چابہار پورٹ ءِ سرا بندش یا ایگزمپشن ءَ واپس زورگ و گوادر پورٹ ءِ اہمیت کہ استیں توکا گیشی بی و توکا بزنس ءِ ٹریڈ ءِ سرمایہ کاری ءِ بازیں مواقع موجود ہیں۔ تو اے حوالہ ایشی ءِ مزید فعال کنگ ءِ واسطہ حکومت پاکستان اور حکومت چائنا کہ استاں آنی کردار باز اہم ہے۔ امیداں کہ مراگش ءِ پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔ بچاریں مراگش بزاناں پنچ شنبے، درشنبے ءَ شپے ساہت 8 ءَ ایوکا وش نیوز ءَ۔